السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله غادي نديرو لا غرامير ايفالياسيون اي ريميدياسيون تقويم ودعم. تقويم ودعم ديال الوحدة الثانية الأسبوع العاشر صفحة رقم 53. أوبجيكتيف الأهداف. الهدف الأول reconnaître le groupe nominal sujet et le groupe verbal، يعني أننا نتعرفوا على المجموعة اللي كتكون مكونة من الفاعل والكلمات اللي كيكونوا معاه، et le groupe verbal هي المجموعة اللي كتكون مكونة من الفعل زائد الكلمات اللي كيجيو من بعد منه. Reconnaître et employer les compléments essentiels du verbe، يعني أننا نتعرفوا ونستعملوا المكملات الأساسية ديال الفعل اللي هما COD complément d'objet direct et COI complément d'objet indirect. Activité d'évaluation، أنشطة التقويم. Je m'évalue، هنا غادي نقوم راسي. La première question. Complète les phrases avec un groupe nominal sujet. GNS ça veut dire un groupe nominal sujet، يعني أتمم الجمل ب يعني الجروب نومينال سوجي يعني مجموعة ديال الفاعل، يعني الكلمات اللي كيكونوا الفاعل والكلمات اللي كيكونوا معاه كنسميوه ان جروب نومينال سوجي. يعني هذا الجروب نومينال سوجي يقدر يكون فقط كلمة واحدة، يقدر يكون أكثر من كلمة، كنسميه ان جروب نومينال سوجي. دونك هنا عندي لا فراز ا، عندي rédige des articles pour le journal. rédige يعني يحررون مقالات للجريدة. rédige كنلاحظ هنايا بانها او بلوريال، دونك خصني ندير هنايا il avec s، ممكن نديرو il rédige des articles pour le journal، ou bien نديرو les journalistes rédigent des articles pour le journal، يعني بجوجهم صحاحين. اذا غادي نكتبو نديرو لي جورناليست يعني الصحفيين، لي جورناليست les journalistes rédigent des articles pour le journal. La phrase B عندي restera، هذه c'est le verbe rester au futur، donc كنقولوا tu resteras، يعني هذه la terminaison ديال الفوتور avec tu resteras à l'imprimerie، يعني انت او انتي غادي تبقى او غادي تبقاي في المطبعة. دونك هنا غادي ندير tu resteras à l'imprimerie. هنا عندي acheter، هذه la terminaison، هذا c'est le verbe acheter au présent، هذه la terminaison اللي كنديرو مع vous. vous achetez le journal du soir، يعني نتوما كتشريو الجريدة ديال المساء، دونك غادي نديرو vous achetez. إذا هذا c'est un groupe nominal sujet، هذا tu حتى هو c'est un groupe nominal sujet، هذا vous هذا c'est un groupe nominal sujet. لو verbe زائد الكلمات اللي كيجيو من بعد منه هذا c'est un groupe verbal، donc rédige des articles pour le journal هذا كامل c'est un groupe verbal. هذا tu c'est le groupe nominal sujet. restera à l'imprimerie c'est le groupe verbal، restera à l'imprimerie يعني le verbe plus le nom اللي كيجي لي نون اللي اولا الكلمات لي مو اللي كيجيو من بعد منه كيتسمى ان جروب فيربال. vous هذا c'est un groupe nominal sujet. acheter le journal du soir c'est un groupe verbal. La deuxième question. complète les phrases avec un groupe verbal. إذن هذا التمرين هذا رقم 2 هو العكس ديال التمرين رقم 1. هنا عطينا لو جروب نومينال سوجي وحنا خصنا نكملو بان جروب فيربال. دونك نو هذا سي ان جروب نومينال سوجي. اذا ممكن نقولو nous avons par exemple nous avons voyagé، يعني هذا avant voyager c'est le verbe nous avons voyagé à par exemple à Ifrane. point. Donc avant voyager à Ifrane هذا كامل c'est le groupe verbal، le verbe هو avant voyager ou le groupe verbal avant voyager à Ifrane. B la petite fille هذا c'est le groupe nominal sujet هو الفاعل la petite fille. par exemple ممكن نديرو la petite fille porte
Une belle robe. Une belle robe, c'est le groupe verbal. Les photographes, المصورون, c'est le groupe nominal sujet. Par exemple, les photographes ont pris, ont pris des photos de la cérémonie, par exemple, de la cérémonie. La question numéro 3. Souligne chaque complément et indique sa fonction. غادي نسطروا على كل مكمل وغادي نذكروا الوظيفة ديالو. واش un COD complément d'objet direct ou bien un COI. COD يعني هاد COD باش نلقاو le complément d'objet direct, on pose la question qui ou bien quoi. Qui ou bien quoi. وهذاك لو كومبليمون دوبجي ديريكت كيكون لاصق في لو فيرب مباشره ما بيناتهم حتى شي حاجه. Le complément d'objet indirect, on pose, pour trouver le complément d'objet indirect, on pose la question à quoi, ou bien à qui, ou bien de quoi, ou bien de qui. Ou كيكون ما بينات le verbe et le complément كيكون une préposition à avec accent, أو لا كتكون عندي de, أو لا كتكون عندي avec. Nous avons entendu la conférence de Marie Curie. يعني سمعنا لهذاك المؤتمر ديال ماري كوري. لو فيرب دائما نقلب على لو فيرب هو الاول. لو فيرب هو entendu. شنو من بعد entendu la conférence. دونك هنايا ما كاينش عندي ا avec accent, ما عنديش de, ما عنديش avec, ما بين لو فيرب et le complément. وهذا إلا بغينا نحطو la question. Donc nous avons entendu quoi. Nous avons entendu la conférence de Marie Curie. يعني حطينا la question quoi. Donc c'est un complément d'objet direct. Donc هو هذا le verbe هو entendu. من بعد le verbe شنو كاين la conférence de Marie Curie. واخا تشوفوا هاد دو هادي ما تقولوا ماشي غير تشوفوا دو تقولوا بان هذا سي ان سي او اي. لا راه خصك تشوف ما بين لو verbe après le verbe هذيك دو تكون هنا لاصقه مع entendu باش عاد نقول سي ان سي او اي. هادو دو واخا كاينه ولكن راه ما كايناش هنايا من بعد لو verbe. لا conférence هي اللي كاينه من بعد entendu la conférence. Entendu quoi. Entendu la conférence. Donc la fonction c'est un COD, c'est un complément d'objet direct. La phrase B. Pierre et Marie Curie ont fait une grande découverte. يعني Pierre و Marie Curie داروا واحد الاكتشاف كبير. غادي نطرحوا la question. Pierre et Marie Curie ont fait quoi. On fait une grande découverte. Donc le verbe هو on fait, هذا هو le verbe. من بعد le verbe شنو عندي une grande découverte. Une grande découverte. دائما نقلب على le verbe ونشوف شنو من موراه. هذاك هو le complément. Donc on fait هذا c'est le verbe. C'est le verbe faire au passé composé. On fait, c'est le verbe faire au passé composé. هنايا avant entendu, c'est le verbe entendre au passé composé. Donc on fait, c'est le verbe faire au passé composé. من بعد le verbe عندي une grande découverte. شنو كاين ما بين le verbe وما بين le complément. ما عندي والو, ما عندي لا a, la avec, la de. ما عندي le complément نيشان. Donc on fait quoi. On fait une grande découverte. Donc c'est un COD. C'est un complément d'objet direct. La phrase C. Le monde entier se souviendra de cette découverte. العالم بأسره سيتذكر هذا الاكتشاف. Donc le monde entier se souviendra de quoi. Se souviendra de cette découverte. Le verbe هو se souviendra. C'est un verbe au futur. Se souvenir au futur. C'est un verbe pronominal. Donc se souviendra de cette découverte. Cette découverte c'est un COI. علاش لأن عندي de. Se souviendra de quoi. De cette découverte. Le verbe لاصقه فيه شنو كاينه de. كاينه de ما بين le verbe et le complément عندي de. Donc c'est un COI. C'est un complément d'objet indirect. Complément d'objet indirect يعني مباشر.
indirect غير مباشر كاينه واحد لا بريبوزيسيون اللي كتكون ما بين لو فيرب اي لو كومبليمون. هنايا هي دو. ندوزو دابا لا فراز دي. لا فراز دي les scientifiques pensent à Pierre Curie. يعني العلماء كيفكروا في Pierre Curie. les scientifiques pensent هنايا الا بغينا نطرحوا لا كيسيون pense à qui. ils pensent à Pierre Curie. donc pense هذا هو le verbe شنو حداه à Pierre Curie. donc Pierre Curie c'est un complément d'objet indirect لان عندي a avec accent اللي كاينه ما بين لو فيرب وكاينه ما بين بيير كوري. il pense à qui. il pense à Pierre Curie. donc c'est un COI. La question numéro 4. écris une phrase avec un COI. يعني غادي نكتبوا جمله اللي فيها un complément d'objet indirect. اذا ممكن نديرو par exemple je pense. هنا خصنا نديرو ان سي او اي يعني خصني ندير لو فيرب وتكون عندي واحد لا بريبوزيسيون ما بين لو فيرب و لو كومبليمون. جو بونس اذا غادي نديرو ا هذه هي لا بريبوزيسيون. دونك جو بونس ا كي. جو بونس ا مي بارون يعني كنفكر في والديا. إلا بغينا نطرحو لا كيسيون كنقول جو بونس ا كي. جو بونس ا مي بارون. je consolide mes acquis. أدعم مكتسباتي. La question numéro 5. Souligne d'un trait le groupe nominal sujet et de 2 traits le groupe verbal. يعني غادي نسطرو بخط واحد تحت le groupe nominal sujet و جوج ديال الخطوط تحت le groupe verbal. عندي les élèves regardent une émission. اول حاجه كنقلب على لو فيرب فينا هو. لو فيرب هو اللي كيمكنني باش نلقى لو جروب نومينال سوجي وباش نلقى لو جروب فيربال. لو فيرب هو regarde. هذا هو لو فيرب. دونك اللي قبل من لو فيرب سي لو جروب نومينال سوجي. لو فيرب زائد الكلمات اللي من بعد منه هذاك سي لو جروب فيربال. اذا اول حاجه كيف ما قلنا كنلقى لو فيرب. شنو قبل لو فيرب؟ لي زاليف. هذا سي ان جروب نومينال سوجي غادي نسطر عليه سطر واحد. لي زاليف. 2 traits le groupe verbal. le groupe verbal من le verbe كنسطر زائد الكلمات اللي كيجيو من بعد منه ندير جوج ديال الخطوط. les élèves regardent une émission يعني التلاميذ كيشاهدوا واحد البرنامج. donc les élèves c'est un groupe nominal sujet. regarde une émission c'est un groupe verbal. B. La phrase B. Le jeune reporter s'occupe d'un reportage. عفوا يعني المراسل الصحفي الشاب يعني يتكلف بتحقيق صحفي. دونك اول حاجه غادي نقلب على لو فيرب اللي هو s'occupe. هذا هو لو فيرب. دونك لو جون ريبورتير هذا هو لو جروب نومينال سوجي اللي غادي نوضع تحت منه سطر واحد. لو جون ريبورتير هذا كامل سي ان جروب نومينال سوجي. لو فيرب هو s'occupe. اذا غادي نمشي من s'occupe الكلمات اللي من بعد منه ندير تحت منهم خطين. La phrase C. Elle suit un match de football. يعني هي تتابع مباراة لكرة القدم. Le verbe هو suit. C'est le verbe suivre. Le verbe هو suit. Donc suit زائد الكلمات اللي من بعد منه هذا c'est le groupe verbal غادي ندير تحت منه خطين. و elle هذا c'est le groupe nominal غادي ندير تحت منه خط واحد. الآن la question numéro 6. complète les phrases avec un COD ou un COI. يعني أتمم الجمل بكومبليمون دوبجي ديريكت يعني un complément d'objet direct أو لا un COI. vous vous souvenez يعني أنتم تتذكرون أو لا أنتن تتذكرن بحال vous vous souvenez de votre enfance par exemple يعني أنتم تتذكرون طفولتكم de votre enfance أو أنتن تتذكرن طفولتكن de votre enfance. B.
tu réfléchis يعني انت او انت كتفكر او انت كتفكري. tu réfléchis par exemple نديرو لا. اذا هنايا في هذه الجمله الاولى دو votre enfance شنو درنا؟ راه درنا ان سي او دي. هذا راه سي ان سي او دي لان عندي لو فيرب vous vous souvenez وعندي لو فيرب هو souvenez vous souvenez وعندي دو عاد لو كومبليمون دوبجي انديريكت. دونك سي ان كومبليمون دوبجي انديريكت لان عندي دو. tu réfléchis à عندي حتى هنايا غادي ندير ان كومبليمون دوبجي انديريكت. tu réfléchis à la bonne réponse يعني انت او انتي كتفكر او لا كتفكري في الجواب الصحيح. à la bonne réponse. اذا هنايا عندي ان كومبليمون دوبجي انديريكت. اذا غادي ندير هنايا ان سي او اي. هذا سي او اي. حتى هنا عندنا ان سي او اي. سي او اي. لا فراز سي j'écoute. donc par exemple غادي نقولوا j'écoute le chant des oiseaux. j'écoute le chant يعني كنسمع الغناء أو الزقزقة ديال العصافير. لو شون دي زوازو. بوان. عندنا هاد لاغري دوتو ايفالياسيون يعني واحد الشبكه باش كنقوموا راسنا. جي كومبليتي دي فراز افيك ان جروب نومينال سوجي. بطبيعه الحال راه كملنا الكلمات بجروب نومينال سوجي اللي كانت عندنا في السؤال الاول. وي j'ai complété des phrases avec un groupe verbal. واش كملت الجمل بان groupe verbal. وي هي اللي كانت عندنا في السؤال الثاني. وي j'ai distingué le complément d'objet direct du complément d'objet indirect. واش استطعت انني نفرق ما بين لو جروب ما بين لو كومبليمون دوبجي ديريكت وما بين لو كومبليمون دوبجي انديريكت. نعم دابا استطعنا يعني ولينا كنعرفوا نفرقوا ما بين لو كومبليمون دوبجي ديريكت وما بين لو كومبليمون دوبجي انديريكت. وي j'ai produit des phrases avec un complément d'objet direct et un complément d'objet indirect. يعني واش نتجت جمل اللي فيهم ان كومبليمون دوبجي ديريكت وان كومبليمون دوبجي انديريكت. نعم حنايا صوبنا جمل اللي فيهم ان كومبليمون دوبجي ديريكت واللي فيهم ان كومبليمون دوبجي انديريكت. وهكذا كنكونوا سالينا الصفحه ديالنا رقم 53. الى حصه مقبله ان شاء الله. اذا كنتوا اول مره كتشوفوا القناه ومازال ما اشتركتوش واستفدتوا من هذا الفيديو ما تنساوش تشتركوا في القناه وتبارطاجيوها مع الناس اللي كتعرفوا مع الاصدقاء ديالكم. شكرا جزيلا على الدعوات ديالكم وعلى التشجيعات ديالكم. دمتم في رعايه الله.